يا هلا، شلونكم؟ شو اخباركم؟ ان شاء الله كله بخير. مقطعنا لليوم هو الجزء الثاني من تحدي تطابق الاعلام. واذا ما شفت الجزء الاول روح شوفه، موجود بالقناه. وحطوا لايك واشتراك وخلونا نبلش. حجر ورقة مقص، من يبدي اول؟ حجر ورقة مقص، يلا. الاشتراك، اشترك بالقناه. هاي شنو هذه؟ هذه اريدكم تشتركون. اشتراك اهم شيء. السعوديه. عليك يا مصر. واحد والله ما الجزائر، الجزائر. البخيت. يلا، من فوز بكاس العالم بعد؟ لايك، حطوا لايك. لايك. لايك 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 لايك. الاردن. والاردن، ايوه مام. خسرنا. هسه بس اجيب واحده مصر او واحدة السعودية وافوز. السعودية يا وجعي، السعودية يا وجعي. شو تفوز فيها الكل. العراق. آه. لو ذي العراق، لو ذي العراق. yes والله فوز كاسح وظلت مصر. حافظني على 6-1. والله ما حافظ ولا واحده. شو اسوي؟ والله حاولت، بس 6-1 يعني. حطوا لايك واشتراك، خلونا نوصل 10,000 مشترك.